بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ٻاويهون پڙهنداسين درجي ٽي مان جنهن جو عنوان آهي وتائي فقير جون ڳالهيون پهرين هڪ حصو هن سبق مان اسين پڙهي چڪا آهيون اڄ هن جو ٻيو حصو پڙهنداسين پهرين سبق کي هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن نوان آهيو چينل کي سبسڪرائيب، ويڊيو کي لائيڪ، شيئر ۽ پنهنجي راء کان اسان کي ضرور آگاهه ڪيو. هلون ٿا سبق جي طرف. هوا پيش هو، هو، ڪاف زير ڪي نون يي زير ني، ڪني، عين الف آ، دال زبر د، تي زبر ت، عادت، نون زبر نه، ٿي وا ٿو، نه ٿو، ڇي زبر ڇ، ڏيئي ڏي، ڇڏي، الف مد آ، همزو دو پيش هون، آئون، سين پيش سٺ، يي زير ٺي، سٺي، عين الف آ، دال زبر د، تي زبر ت، عادت، قافيه زير ڪي، همزو نون زبر ۽ ڪيئن، ڇي زبر ڇ، ڏي زير ڏي، يي الف نون يا، ڇڏيان. هو ڪني عادت نه ٿو ڇڏي، آئون سٺي عادت ڪيئن ڇڏيان. هي زير هڪ، قاف زبر ڪ، هڪ، بي ڀي، ري ري، ڀيري، وا زبر و، تي الف تا، ي وايو، وتايو، في زبر ف، قافيه زير ڪي، ري پيش رو، فقير، دال زبر د، ري زير ري، ي الف يا، همزو زبر ء، درياء، جيم آ جو، جو، ڪاف زبر ڪ، پي پيش پ، ڪپ، وا زبر و، ٺ زير ٺ، ي وايو، وٺيو، پي زبر پ، همزو ي، پئي، وا زير وي، ي وايو، ويو، تي زبر ت، ته، هي زير هڪ، ڪاف زبر ڪ، هڪ، وا زير و، ڇ وا نون پيش ڇون، همزو زبر ء، وڇونء، کي کي، کي، پي لف پاڻ، ي زير ڻي، همزو زبر ء، پاڻيء، ميم دو زير ۾، ۾، ٻي پيش ٻ، ڏي نون زبر ڏ، دال وا دو، ٻڏندو، ڏي زير ڏي، ٺ الف ٺا، همزو ي نون زير ي، ڏٺائين. سين وا سو، سو، تي زير تي، ري زير ري، تري، هي ي هي، ٺ زير ٺ، ي الف نون يا، هيٺيان، ڏي زير ڏي، همزو ي زير ئي، ڏئي، ٻي الف ٻا، هي زير هي، ري زير ري، ٻاهر، ٿ ي ٿي، ٿي، ڪاف زبر ڪ، ڍ زير ڍي، ي الف يا، همزو ي نون زير ئي، سين سو، ڪڍيائينس. تي زبر ت، ته، وا زير وي، ڇ وا نون پيش ڇون، همزو زبر ء، وڇونء، ٺ زبر ٺ، ڪاف الف ڪا، همزو پيش او، ٺڪاء، ڪاف زبر ڪ، ري الف را، ي زبر ي، سين زير سي، ڪرايس، ڏي نون زبر ڏ، گاف پيش گه، ڏنگ، الف پيش او، نون زبر ن، ان، جيم ي جي، ان جي، سين وا پيش سو، ري زبر ر، سور، کي الف نون کان، کان، تي زير تي، ري زير ري، تري، ڪاف زبر ڪ، ڍ زير ڍي، ڪڍي، وا زبر و، ري زير ري، تي الف تا، همزو ي نون زير ئي، ورتائين، تي زبر ت، ته، وا زبر و، ري زير ري، وري. ٻي پيش ٻ، ڏي زبر ڏ، ڻي پيش ڻ، ٻڏڻ، لام زبر ل، ڳي وا ڳو، لڳو، هي زير هي، نون زبر ن، هن، وا زبر و، ري زير ري، وري، بي زير بي، بي، هي زبر هه، ٿي زبر ٿ، هٿ، جيم زير جي، جي، تي زير تي، ري زير ري، همزو زبر ء، تريء، تي تي، تي. کي نون زبر کن، ي زبر ي، سين زير سي، کنيس، تي زبر ت، ته، ڏي نون زبر ڏ، گاف پيش گ، ڏنگ، هي نون زبر هه، ي الف يا، همزو ي نون زير ئي، سين پيش س، هنيائينس، تي زبر ت، ته، هي زبر هه، ٿي زبر ٿ، هٿ، تي زير تي، ري زير ري، تري، ڇي نون زبر ڇ، ڊي زبر ڊ، ڻي پيش ڻ، ڇنڊڻ، لام زبر ل، ڳي وا ڳو، لڳو. ڪاف نون زبر ڪ، هين نون زير هين، ڪنهن، ميم الف ما، ڻي هي وا پيش هڻو، همزو زبر ء، ماڻهوء، الف زير اي، هي وا هو، اهو، تي زبر ت، ميم الف ما، شين وا شو، تماشو، پي زبر پ، همزو ي پئي، ڏي زير ڏي، ٺي وا ٺو، ڏٺو، تي نون زبر ت، هين نون زير هين، تنهين، چي زبر چ، ي زبر ي، سين زير سي، چيس، في زبر ف، ڪاف زير ڪي، ري پيش ر، فقير، ڇ زبر ڇ، ڏي پيش ڏ، ڇڏ، دال پيش د، شين زير ش، ميم زبر م، نون زبر ن، دشمن. ڪئي کي، دشمن کي، تي زبر ته، ته، ٻي پيش ٻڏ ي زير ڏي، ٻڏي، ميم زبر م، ر ي ري، مري، ڏي زير ڏي، سين ي نون زير سين، ڏسين، نون زبر نه، ٿي وا ٿو، نه ٿو، تي زبر ته، ته، هي وا پيش هو، هو، پي نون زبر پ، هي نون زير هين، جيم ي جي، پنهنجي، ڏي نون زبر ڏنگ، گاف پيش گ، ڏنگ، هي زبر هه، ڻي زبر ڻ، ڻي پيش ڻ، هڻڻ، جيم ي زير جي، جي، بي پيش ب، ڇ زير ڇ، ڙ ي زير ڙي، بڇڙي، عين الف آ، دال زبر د، تي زبر ت، عادت، ميم الف ما، ڳي زير ڳي، هين ي نون زير هين، ما ڳي هين، نون زبر نه، ٿي وا ٿو، نه ٿو، چي زبر ڇ، ڏ ي ڏي، ڇڏي، وا زبر و، تي الف تا، همزو ي وتائي، في زبر ف، ڪاف ي زير ڪي، ري زبر ر، فقير، چي زبر چ، ي وا يو، چيو، تي زبر ت، ته، هي وا پيش هو، هو، پي نون زبر پ، هين نون زير هين، جيم ي زير جي، پنهنجي، ڪاف زير ڪي، نون ي زير ني، ڪني. عين الف آ، دال زبر د، تي زبر ت، عادت، نون زبر نه، ٿي وا ٿو، نه ٿو، ڇ زبر ڇ، ڏ ي ڏي، ڇڏي، همزو دو زير هين، ۽ الف مد آ، همزو دو پيش هون، آئون، پي نون زبر پ، هي نون زير هين، جيم ي زير جي، پنهنجي، سين پيش س، ٺ ي زير ٺي، سٺي، عين الف آ، دال زبر د، تي زبر ت، عادت، ٿ واء ٿو، ري ري، ٿوري، تي زبر ت، ڪاف زير ڪي، لام زير لي، في زبر ف، تڪليف، ڪاف زبر ڪ، ري ري، ڪري، ڇ واء ڇو، ڇو، ڇ زبر ڇ، ڏ ڏي، ڇڏي، ڏ زير ڏي، يي الف نون يان، ڏيان. هو ڪني عادت نٿو ڇڏي، آئون سٺي عادت ڪيئن ڇڏيان؟ هڪ ڀيري وتايو فقير درياءَ جو ڪپ وٺيو پئي ويو ته هڪ وڇونءَ کي پاڻيءَ ۾ ٻڏندو ڏٺائين، سو تري هيٺيان ڏيئي ٻاهر ٿي ڪڍيائينس ته وڇونءَ ٺڪاءُ ڪرايس ڏنگ. ان جي سور کان تري ڪڍي ورتائين ته وري ٻڏڻ لڳو. هن وري به هٿ جي تريءَ تي کنيس ته ڏنگ هنيائينس ته هٿ تري ڇنڊڻ لڳو. ڪنهن ماڻهوءَ اهو تماشو پئي ڏٺو، تنهن چيس، فقير ڇڏ دشمن کي ته ٻڏي مري، ڏسين نٿو ته هو پنهنجي ڏنگ هڻڻ جي بڇڙي عادت ماڳهين نٿو ڇڏي. وتائي فقير چيو ته هو پنهنجي ڪني عادت نٿو ڇڏي ۽ آئون پنهنجي سٺي عادت ٿوري تڪليف ڪري ڇو ڇڏي ڏيان.